نواب سردار خان چانڊيو صاحب جڏهن قمبر جي شهر بازار ۾ پيدل گشت ڪندو آهي نه ته نواب سردار خان جي خلاف ڳالهائڻ وارا هجن چاهي منافقت هجن، منافقت ڪرڻ وارا هجن چاهي مخالف هجن، خدا جو قسم نواب سردار خان چانڊيو صاحب جڏهن پيدل گهمندو آهي نه ته هر انسان جي اندر ۾ خواهش هوندي آهي ته ويجهو وڃي نواب سردار خان کي هٿ ڏيان. توهان سوچيندو ته شيخ زبير کي الائي نواب سردار خان چانڊيو صاحب پيسا باسيان پيسا. خدا جو قسم منهنجي ڪا نواب سردار خان سان لالچ ناهي. نواب سردار خان ۾ مون کي جوئن جي ڦڻي جي به اميد ناهي ته نواب صاحب مون کي جوان مٿي ۾ ڦڻي وٺي ڏي. ها الله جو قسم ٻڌو او چپڻي جا پٽ هيڏي هڻ لت ائين هيڏي هيڏي ڏس. نوابن جو ذڪر ٿو هلي ته تون پنهنجي مستي ۾ لڳي وڃين چپاٽ. هزارين سردار گڏ ڪر. اسان جو قمبر وارو ها ڪهڙو؟ نواب سردار خان هڪ پاسي ڪر. ان هزارن ۾ سهڻو اسان جو نواب سردار خان چانڊيو ئي لڳندئي. ڇا نواب سردار خان جو هلڻ آ رب جي عزت جو قسم. ڇا وري ان جو.